ديما مع الفن التشكيلي، هذه المرة مع أحمد الحجوبي باش يكلمنا على مشروعه جديد واللي اشتغل فيه على ذكريات طفولته في مدينته قرسيف، وبالخصوص المحل العائلي واللي كنسميوه دروغري. في معرضه الجديد اشتغل إذن على المواد اللي كنلقاوها في هذه المحلات، ولكن بتناسق مع المادة الأساسية في العمل ديالو وهي الصوف والقرشال. اقترح عليكم إذا نمشيو نزوروا في المرسم ديالو في الرباط ونزوروا معاه معرض جديد عنوانه لا دروغري. البدايه كانت بالقرشال. من ربما نهضروا على لا روشيرش القرشال. كانت عندي واحد الريزيدونس في سيتي دي زار في باريس في 2010. تما بانت لي الفكره انني نخدم على لا لين على الصوفه. ومن بعد جي ديفلوبي الكونسيبت في واحد المعرض فردي في باب الرواح في 2013 avec des couleurs très pastel, des couleurs sobres, des couleurs pas beaucoup de couleurs et tout. القرشال ديال جدتي كانت خلات واحد القرشال، والفكره ان هذاك القرشال كنستعمل الوالده ديالي كنت انا صغير. واحد النهار فكرت انها تفطمني بداك القرشال، صافي كانت كتحسبني في الظهر ديالها، كتركبني في الظهر ديالها دائما وانا كبير عندي 5 كون 4 ودمي ما بغيتش نهبط. واحد النهار واحد العيال كيديروا القرشال كيقرشلو كيصاوبوا الصوفه، قالت لها قلبي القرشال يعني هذا الماتير اللي هي يعني حاده. ومن ذاك النهار مابقيتش كنطلع، قلبت لي القرشال مابقيتش كنطلع، ما كنت عريان بيان سور بحال كاع المغاربه اللي كانوا عايشين في مدن قرسيف بيان سور اللي هي المدينه ديالي اللي كنفتخر بها. هذيك الفكره بقيت كنطورها، ومع دابا انا كنخدم دائما على لونفونزي على الطفوله ديالي. القرشال ديالي بيان سور اللي هو قرشال دابا كنشوفوا بالطريقه يعني بصيغه جديده بصفه جديده، وزدت عليه بزاف ديال المواد اللي هو جديده بينها يعني شامبرير يعني لو ميتال لو فير اي تو اللي غادي نكتشفوها في المعرض ان شاء الله ديال لا دروغري اللي هو الكونسيبت جديد اللي هو نوفو كونسيبت اللي هو ديفلوبي صافي 3 ans. Salut Ahmed. Bonjour. Ça va la baisse Eliek? Ça va très bien. Alors ça fait plaisir de revoir l'expo. Ah, c'est partagé, franchement. Là, ça fait c'est partagé, ça fait un grand plaisir. Cette lèvre, c'est une de celles qui me plaît le plus. Oui, moi aussi. Déjà, le bleu foncé, c'est ma couleur préférée, franchement. C'est vrai? Ah, là. J'aime beaucoup la couleur. Elle est trop sombre, mais l'ensemble, attends, Paris-non, ما كنعرفش حاصل. تعرفنا مع الخدمة د حمد حجوبي في une des premières expositions اللي كانت chez nous. C'était une vente caritative au profit de واحد l'association. Et كان parmi les artistes exposés où vraiment le travail diallo nous a beaucoup touchés حيت كان très proche de l'activité de notre maison mère dans la construction, dans la matière, etc. On a commencé à le suivre de très près ou en 2019 بدينا تنهضروا على une possibilité d'exposition. Donc c'était d'abord prévu en 2020. Bon, avec tout ce qui s'est passé, évidemment, on n'a pas pu le faire en 2020, mais tant mieux parce que ça nous a donné beaucoup de temps. باش نخدموا هذه l'exposition. Il a pu travailler sur différentes matières. كنا تنعرفوه بزاف بالقرشال. ودابا on découvre par exemple le chambraire اللي هنا, et c'était vraiment l'idée, c'était de montrer tout le travail qui avait été accompli non seulement durant les 2 années où est-ce qu'on a préparé l'exposition, mais aussi depuis 2013 sa première expo sur le Korchel, et bien avant depuis qu'il a commencé à peindre et à dessiner, etc.
l'exposition, c'est un travail de 3 ans plus. Normalement, chez moi déjà avec la recherche et tout le concept de la droguerie, j'ai fait مع الناس محبين pour faire une exposition في la fondation TGCC اللي هي Artorium, pas d'espace. Donc le concept de la droguerie a une histoire liée avec mon enfance que j'ai vécu في Guercif, في l'âge ديال entre 6 ans, 8 ans, 10 ans. Donc j'ai vécu في واحد l'espace اللي هو فيه beaucoup de matière, beaucoup de choses à faire. Donc c'est pour ça l'idée d'y aller, ça fait longtemps que j'ai pensé de faire développer un concept. J'ai l'occasion de faire un concept, alhamdoulilah, اللي كنشوفوا دابا في هذه l'exposition. انا ديجا لو travail ديالي معروف انني كنبغي نخدم بزاف على الماتيير. من الباساج ديال القرشه اللي هو كاين حاضر في هذه l'exposition زدت دوطخ ماتيير اللي هما لي افيك لا دروغري اللي كنلقاوهم في الدروغري بحال لو فير بحال الكاواتشو بحال لو ميتال بحال القاعد حرج بيان سور اللي استعملته كوم انستالاسيون عندي في هذه l'exposition. كاين لو ليون كاين بوكو دو شوز ميلونجي بيان سور افيك لا لين لو بوا اي تو. دونك الفكره ديالي انني توجور كنشتغل على المواد اللي هي مواد فيها اون تكستور. هذه سي سكولتور اللي هي فيفونت اللي كتخلينا كنحركوها كما بغينا كونيكتي فيغ لو موند فيغ لا بي فيغ لافونيغ ديالنا وميم طو كتجمع بين بوكو دو ماتيير اللي هي لا لين كي دون بوكو دينيرجي اي لو بيتون غري لو بلون اي افيك لو ميتال بيان سور. وهذا العمل كان صوتو في الوقيته ديال داك البرومي موا ديال الكونفينمون اللي هو كيعاود ليستواغ ديال لو برودوي دو كونسوماسيون. كنشوفوا هنا الحليب كنشوفوا دي برودوي ديال بحال الزيت بحال السكر اتاي الناس لي جون اللي كانوا كيتقاتلوا عليهم وافيك انا كنشوفوا دو برودوي دو نيتواياج. دونك الناس اللي كانوا مهتمين بزاف بالماكله وبالنقاء. هذا لو ترافاي اللي هو بالنسبه لي تقنيه جديده لحقاش كنجمع ما بين بها قرشال لا لين والبليكسي غلاس والديسان اللي كنت كنخدمو شحال صافي لونطون اللي هنا كنشوفوا لوماج مصاوب بالعاده ماتير بليكسي غلاس اللي وما نسيناش لو باطو اللي هو كنت كنشتغل عليه شحال هادي افيك دي ديسان يعني ان ديسان اللي هو كيراكونت ان تي بو ليستوار ديالي اللي هي ماجيك اي تو.